ہاں، سوج نہ لوٹی بابا۔ انا للہ و انا الیہ راجعون۔ اللہ خیرا بیاری۔ کئے مرت؟ ہما مورینکا تی گوشے تو وفات کرتا۔ وڑ چون انت؟ وڑ ہمیش انت کہ تنو چار مورینک دگہ شمی اورتین ہم گر و تھے کن تاکہ مرحوم لاشا کش شتی گوشے تا۔ گڑا تا جان چھٹی۔ یا اے وڑ کن۔ شمی ٹانگوئیں مورینکا یکے تھے کن دراں گو لاشے و گو ہر چیز گند و گڑا سموچ اندر کن کھائے۔ حاجی شربت علی، تو چے گوشت منی مہماناں نہ جنے، تی گسا ہچ مہمان نہیں۔ انچکا سائیڈ بے کہ تو زدے تا کائے۔ چو فخر دماشی داشتا حاجی۔ مری کچو۔ گیٹ بند شوش کجا روئے؟ باسا بالا۔ باسا داڑے کھپے۔ نون بس ما ہوتا بس تیاری کن۔ اے دو سال سر من ایشی دو مہمان جت۔ اے نوں آتا پہ شمئے جنگا۔ بل شمارا جنت۔ من پدا ایشی چار مہمان کشیں۔ گڑا اترا کاٹ و گوٹ کنت، پچے مہماناں کشت و ہمے زاگان و نی چلی پچے چوری کنت۔ علی چلی۔ نون تی چلی، علی چلی شتا جان۔ نون تا لاس چائے باریں تا زندگ بے میرے۔ گنے اڑے میزبانانی دستاں باریں مچ وڑ۔ حاجی شربت علی تا سائیڈ بے۔ کہ من چلی رش پیشانی اولی تیرائے جن۔ حاجی گوش منی نام علی چل ہے۔ علی چلی۔ آ پرتی کشگا آتا، شناخت کارڈ جوڑ کنگا نہ آتا۔ نہ جنے منی مہمان لاپرواہ کی دستان تو گپتی۔ حاجی شربت علی براس حاجی روح افزا ات۔ زندگی پرشتہ ات۔ بچتن۔ دنیا گل، اے براس حاجی روح افزا ہچ اطلاع نہ دات، اچانک چی اڑات؟ شہ مہمانانی بدل ء توپک ء منی دل ء سر بجن۔ تاکہ پہ موتا اینکہ اشتاپی ئے، گڑا ژوپون تو۔